بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ چاروکاں، ہر کجا ہستے وش و سلامت باتے۔ ما ادا ٹیسٹنگ لائیو شو ء کنگا ایں واجہ استاد علی جمعہ زامرانی چینل ء۔ امید انت کہ شمارا واجہ استاد علی جمعہ زامرانی چینل، آئی کتگیں کار، آئی بلوچی ء گران بہائیں جہد کہ کنگا انت پہ وتی زبان ء واسطہ، چوکہ بلوچی گیدی قصہاں لکھگ و چاپ و شنگ کنگا انت و واجہ باز ہمے پڑا کار کتا و بے شک کہ اے ردانک ء پڑا اگاں مردمانی وختے کہ لڑ ء نام گرگ بیت تو واجہ استاد علی جمعہ زامرانی ء نام الما ہوار بیت انت و آئی ء چیزے کتاب ہم چاپ بوتگ انت کہ شمارا مارکیٹ ء ملنت تو شما ونتا و آیانی سرا شما بازیں چیز سکتگ انت و واجہ روچ پہ روچ گیشتر جہد کنگا انت کہ وتی بلوچی زبان ء دیما ببارتیں و سید ظہور شاہ ہاشمی ء سیاہگ ء منوک انت۔ تو آئی ء سرا گوں جوانیں دیواناں بازیں باوستانی پسواں ہم دنتیں و مارا واجہ ء جہد اے پڑا باز وش لگیت کہ آ وتی بلوچی زبان ء دیما برگا انت۔ تو مارا یقین انت وتی چشیں ہیرو کہ ہست انت، آ وتی کارا کننت۔ بقول بلوچانی اوشی اشتر وتی بارا وت بارت، بلے واجہ ء را جی و جان کنگ لوٹی۔ اے گپ بالکل بلوچاں ہمے واسطہ جتگ کہ یعنی یک انسانے کہ وت کار کنگا انت تو آہرا وتی قوم ء، وتی راج ء و نیمگا کہ دلبڈی رسیت انت تو یقیناً آئی ء گام تیزتر بنت، آ گیشتر جہد کنت و گیشتر وتی زبان و لبزانک ء دیما پہ بارت و آپسر و ہندی ء رسینیت انت۔ و امید انت کہ شمارا واجہ استاد علی جمعہ زامرانی ء چینل، آئی کتگیں کار و گپ و تران درست شمارا وش لگاں۔ و ما ہم شمارا یک رندے دزبندی کنیں کہ واجہ استاد علی جمعہ زامرانی نوں شمارا لائیو وتی چینل ء توکا کئیتیں، گپ و تران کنتیں و بازیں چیزانی سرحالانی سرا شمارا سرپدی دنتیں و شمارا ہم چہ واجہ استاد علی جمعہ زامرانی نیمگا کجام وڑیں جستے بیتیں، لبزی بزانت بابتا یا کہ ما وتی لبزانکی پڑا یک چیزے بابتا شمارا جہدے، جستے ہستیں یا باوستے ہستیں، شما تچکا واجہ کہ لائیو شو بیتیں، شما الما آئرا کت کنے، آئرا کمنٹ بکنے وتی دریں دانکاں و استاد چینل ء دیما شیئر بکنیت و سبسکرائب بکنیت تاکہ آئی گیشتر دلبڈی بہ بیت و آ وتی گیشتر کہ کار ہستیں ہما وتی کارا جوانی ء نیمگا ببارت و سر بکنتیں۔ ما وتی دریں دانکاں نوں ہمدا داریں و ما شما رخصت کنیں۔ ما فقط پہ آزمائشی بزاں چکاس ء واستہ واجہ ء چینل ء شمارا کمو لائیو کت و پیش داشت کہ دیمترا انشاءاللہ واجہ وت کیت انت گوں جوانیں مدرک و دلیلاں و گوں وتی زانت و ہما وتی علم کہ ہستیں ہمائی ء شمارا جوانیں رنگے ء سرپدی دنتیں۔ ما ایز اے نودربر واجہ ء کرا بازیں چیزے سکتا، بازیں چیزے دربرتا و بازیں چیزے انگا آئی ء کرا ما دربرگ ء کوشش کنیں کہ اے واٹس ایپ و فیس بک و اے یوٹیوب اے چیز کہ مرچی باندا ہستاں، اے باز وسیلہ ایں وشیں و اے مئے بلوچ راج ء واسطہ بھی بلاہیں وشبہتی اے۔ اے یک سمجھو یک اکیڈمی اے کہ ایشی توکا آ گوں دگہ زانتکاراں ہم ملیت و آہانی کرا چہ جوانیں جست و باوست کنت و پدا مارا کاریت و سرش کن و باز برا وت جوانیں بتل و اے دگہ چیز کہ ہستاں کوہنیں آہاں پٹ و لوٹ کنت و آہانی بزانت و آہانی پژدر و آہانی قصہ و اے دگہ چیزاں درگیجیت و کاریت و مارا دنتیں کہ ایشاں ما وانیں، ایشاں ما گوش داریں، ایشاں ما سرپد بیں، ما وتی راجدپترا، ما وتی ہما کوہنیں کہ مئے گیدی ہستیں، آئیا ما سرپد بیں، پوہ بیں و شمارا اللہ سلامت بکن۔ ہر کجا ہستے سلامت باتے، بلوچ باتے، تپاک باتے۔ گوں ہمے دانکاں شمارا اجازت کنیں، اللہ ء گنجیں رحمتانی باہوٹے۔